ملک ءِ جتائیں دمگاں مون سون ہور ءِ رد برجاہ ایں، چریشی ءِ سبب ءَ زند ءِ نظام اثرمند ایں۔ تیوگیں پنجاب ءَ 24 کلاک ءِ نیام ءَ ہور ءُ سیاہیں گوات ءَ چہ پنچ مردم بیران بیتگ۔ ترندیں ہور ءِ سبب ءَ جھل ءِ دمگ آپ ءَ گپتگ اَنت۔ ملک ءِ جتائیں دمگاں بشی ہورانی رد برجاہ ایں۔ این ڈی ایم اے رپورٹ ءِ ردا ہور ءُ ہارانی سبب ءَ تنیگت ءَ جتائیں ویل ءَ 87 مردم بیران بیتگ، 149 مردم ٹپی، آہانی تہا 61 چک، 52 مردین ءُ 36 زالبول ہوار اَنت۔ مون سون ہور ءَ اوستہ محمد ءُ کش ءُ کرے دمگاں تباہی کتہ۔ لین ءِ تار کپگ ءَ چہ بازیں کلاک ءَ چہ لین معطل ایں، جبکہ میونسپل کارپوریشن نیمگ ءَ چہ کروڑاں کلدار لاگت ءَ چہ برجاہیں ترقیاتی کارانی پول پچ بوتگ۔ دگانی سرا آپ اتکگ ءُ گیشتریں دگانی سرا کیچڑ بوگ ءِ سبب ءَ مہلوک جیڑہانی دیمپان ایں۔ نصیر آباد ءِ ضلعی ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءِ مزن دگ ءِ سرا پیسریگیں دور ءِ سرکار ءَ کروڑاں کلدار ءِ اسٹریٹ لائٹ منصوبہ منظور کنائینتگ۔ ایشی ءِ سرا کار ہم بندات بیتگ۔ مزن دگ ءِ سرا یک نیمگ ءَ جتائیں دمگ ءَ اسٹریٹ لائٹ جنگ بوتگ، بلے ایشی ءَ ابید شہر کوراسی۔ اوستہ محمد ءَ ایریگیشن ءِ کارندہانی بے پرواہی ءِ سبب ءَ فیض آباد شیخ کھیرتر کینال ءِ دمگ ءِ پل پروشگ ءِ سبب ءَ اوستہ محمد ءَ تمبو میرواہ روکی راہ سرجم ءَ بند ایں، چریشی ءِ سبب ءَ دمگ ءَ روگ ءُ آہگ ءِ نظام درم برم ایں۔ بی این پی کیچ ءِ نیمگ ءَ گل ءِ بنجاہی جار ءَ پد تربت پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ بی این پی ءِ راہشون ءَ گوشتگ، زہرشانی ءِ مول ءُ مراد زالبولانی بیگواہ کنگ، انسانی حقانی ہلاپ ورزی، بارڈر ٹریڈ ءِ بندش، سیاسی کارندہانی دزگیری ءُ سردار اسداللہ مینگل ءَ ہوار ایدگہ راہشونانی سرا دروگیں مقدمہ درج کنگ ایں۔ حب ءِ گڈانی دمگ ءَ واٹر ٹینکر ءَ موٹر سائیکل ءَ ٹکر جتگ، چریشی ءِ سبب ءَ موٹر سائیکل سوار دوئیں مردم بیران بوتگ۔ ویل ءَ پد ٹینکر ءِ ڈرائیور تتکگ۔ بیران بوتگیں مردم حب ءِ دمگ آل آباد ءِ جاہمنند بوتگ اَنت۔ جیکب آباد ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ نیمگ ءَ چہ بلوچستان ءِ زالبولانی بے حرمتی، جبری گمشدگی، انسانی حقوق ءِ پامالی، سیاسی کارکنانی کوش، مسخ شدہ لاش ءُ سردار اسداللہ مینگل ءَ ہوار سردار گورگین مینگل ءِ ہلاپ مقدمہ درج کنگ ءِ ہلاپ زہرشانی درشان کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ نیشنل ٹیرف کمیشن ءِ ردیں کارپدانی سختی ءَ چہ نوٹس زرتگ، ادارہ ءِ قانون ءُ انتظامی تنظیم نو ءِ فیصلہ کتگ۔ مزن وزیر کمیشن ءَ جوانیں تقاضہ ءَ چہ ہم آہنگ کنگ ءِ ہدایت شنگ کتگ۔ مزن وزیر ءَ ہنگامی بنا نیشنل ٹیرف کمیشن ءَ گیش فعال جوڑ کنگ ءِ کڈنی داتگ۔ وزیر توانائی اویس لغاری ءَ گوشتگ، گوستگیں سال 591 ارب کلدار ءِ تاوان بیتگ، لین ءِ بار بانگ کنوکیں کمپنی ءَ تاوان کم کنان ءَ 399 ارب ءَ سر کتگ۔ حکومت توانائی ءِ پڑ ءَ گہتری ءِ واستہ کوشست کنگ ءَ اِنت۔ کمپنی ءِ میرٹ ءِ سرا بورڈ ممبران ءِ تعیناتی کنگ بوتگ۔ حکومت ءِ کوشست ءِ سبب ءَ توانائی ءِ پڑ ءَ سوبمندی رستگ۔ بنجاہی دری کارانی وزیر محسن نقوی ءَ گوشتگ، نہ صدر آصف علی زرداری استعفی ءِ گپ بیتگ، نئے کہ فیلڈ مارشل ءِ صدارت ءِ منصب سنبھالگ ءِ واہشمندے۔ من ءَ سرپدی ہست اِنت کہ صدر، مزن وزیر ءُ آرمی چیف ءِ نشانگ جوڑ کنگ ءِ مہم برجاہ اِنت۔ صدر پاکستان ءِ فوجی قیادت ءَ گوں مضبوط ءُ باوقار سیادی اَنت۔ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ، گیش بیوکیں آبادی ہمک پڑ ءِ زندگی اثرمند کتگ۔ گیش بیوکیں آبادی ءَ چہ ملک ءِ وسائل کم بیان ءَ جیڑہ گیش بوگ ءَ اَنت۔ پائیدار ترقی ءِ واستہ گیش بیوکیں آبادی ءِ سرا قابو کنگ ہژدری یے۔ جیکب آباد ءِ تحصیل ٹلے جونگل موڑ ءَ زر ءِ لین دین ءِ معاملہ ءَ برڑو ءُ سومرو برادری ءِ نیام ءَ جنگ ءُ چوپ بوتگ، چریشی ءِ آسر ءَ سومرو برادری ءِ ورنا ٹپی بوتگ، ہما کہ ہسپتال ءَ سر کنگ بیتگ، علاج ءِ نیام ءَ آ بیران بیتگ۔ ورنا ءِ بیران بوھگ ءِ سرا سومرو برادری برانز گپتگیں مردماں برڑو برادری ءِ لوگ ءِ سرا ارش کتگ، تیرگواری ءَ یک راہگوزی ٹپی، دو مردم بیران بوتگ۔ خضدار ءَ ہور ءِ سبب ءَ چہ سئے مردم بیران بیتگ، یکے ٹپی، ہما کہ اسپتال ءَ سر کنگ بیتگ۔ نصیر آباد، بارکھان ءُ کشگور ءَ گرند گروک ءَ گوں ہور بوتگ، آئی ءَ چہ جھل ءِ دمگ زیر آب اتکگاں ءُ لین ءِ فراہمی معطل بوتگ۔ کراچی لیاری ءَ ماڑی کپگ ءِ ویل ءَ پد ایس بی سی ءِ شش افسر دزگیر کنگ بیتگ۔ بنشون ءِ ردا پولیس اہلکاراں سندھ بلڈنگ کنٹرول اتھارٹی ءِ کارگس ءَ چھاپہ جتگ ءُ شش افسر دزگیر کتگ۔ بنشون ءِ ردا ہما افسران دزگیر کنگ بیتگاں، آہانی تہا چار سینئر ڈائریکٹرز، یک ڈپٹی ڈائریکٹر، یک اسسٹنٹ ڈائریکٹر ہم ہوار اَنت۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ گوشتگ، تعلیم ءُ تربیت ءَ چہ یک صحت مند معاشرہ جوڑ بیت، وانگ ءُ زانگ ءُ تحقیق ءَ دیمروی دیان ءَ پائیدار ترقی کت کنیں۔ احسن اقبال ءَ گوشتگ، ملک ءَ پالیسیز ءِ تسلسل ہژدری، ایشی ءَ چہ ترقی ءِ منازل طے باں۔ پیسریگیں بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ حکومت ءَ ساری ءَ شکر برآمد کنگ ءِ اجازت داتگ، نوں درآمد کنگ ءَ اِنت۔ حکومت ءِ گام ءَ چہ شکر ءِ نہاد 70 کلدار یک سیر ءِ سرا گیشی بوتگ۔ اے سرجمیں عمل ءَ چہ ایف بی are tax نہ رسی، ملک ءِ زرمبادلہ ءِ تاوان بیتگ۔ ایران ءُ اسرائیل جنگ ءِ باوجود جون ءَ پاکستان ءِ ایران ءَ چہ درآمدات برجاہ اِنت، جبکہ گوستگیں مالی سال ءَ پاکستان ءِ ایران ءَ چہ درآمدات 18 درسد گیشی بوتگ۔ وزارت تجارت ءِ ردا جون ءَ پاکستان ءِ ایران ءَ چہ درآمدات 6 کروڑ 60 لکھ ڈالر بوتگ۔ آئی ءَ گوشتگ، گوستگیں مالی سال پاکستان ءِ ایران درآمدات ءِ انحصار مزید گیشی بوتگ۔ دکی ءَ چہ برآمد بیوکیں سئے لاشانی پجار کنگ بوتگ۔ زانگ بہ بیت، گوستگیں روچ ءَ دکی پولیس ءَ تھانہ یارو شہر ءِ یک ندی ءَ سئے مردمانی لاش رستگ۔ آہانی پجار کنگ ءِ واستہ district head quarter D H Q اسپتال دکی ءَ سر کنگ بوتگ۔ اسپتال بنشون ءِ ردا سئے لاشانی پجار کنگ بیتگ۔ مقتولین ءِ تہا علی محمد حسن بلوچ، محمد یونس ولد محمد عیسیٰ بلوچ ءُ ولی محمد ولد امیر محمد ہوار اَنت۔ پولیو وائرس ءِ ہلاسی ءُ ایشی ءِ گرودار ءِ درگت ءَ نوکتریں چار ءُ ٹپاس ءِ انکشاف بوتگ کہ تیوگیں ملک ءَ چہ زرتگیں 102 ماحولیاتی نمونے ءَ چہ 30 نمونے ءِ تہا پولیو وائرس ءِ موجودگی ءِ تصدیق بوتگ، 72 نمونے ءِ تہا پولیو وائرس ءِ تصدیق نہ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ ترک وزیر خارجہ ہاکان فیدان ءُ وزیر دفاع یاسر گلر ءِ گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ مزن وزیر ءَ بھارت ءَ چہ انوگیں جنگ ءِ نیام ءَ پاکستان ءِ مستقل حمایت ءِ سرا ترک قوم ءُ سروک ءِ منت گپتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، دوئیں ملکانی نیام ءَ دو نیمگی سیادی گیش گہتر ءُ کثیر جہتی شعبگاں کمک مضبوط بیت، دوئیں ملکاں یک دگرانی بنیادی مفاد ءِ واستہ وتی مضبوط ءُ غیر متزلزل حمایت برجاہ داراں۔ ریلوے حکام ءَ سیکیورٹی خدشات ءِ بنا ءَ کوئٹہ ءَ چہ روانہ بیوکیں دو ٹرین منسوخ کتگ۔ محکمہ ریلویز ءِ ردا کوئٹہ ءَ چہ 10 جولائی ءَ پشاور ءَ روکیں جعفر ایکسپریس ءُ کراچی ءَ روکیں بولان میل ءَ سیکیورٹی خدشات ءِ پیش نظر منسوخ کتگ۔ ریلوے حکام ءَ مسافراں چہ گوشتگ آ وتی ٹکٹ ءِ ریفنڈ بزوراں۔ کوئٹہ ءِ دمگ کچلاک ءِ نزیک ءَ اسمبلی روڈ ءَ موٹر سائیکل ءُ کار ءِ نیام ءَ ٹکر ورگ ءِ آسر ءَ آس چست بوتگ۔ موٹر سائیکل ءِ سرا ایرانی فیول لوڈ بوتگاں، چریشی ءِ سبب ءَ آس چست بوتگ۔ بروقت کاروائی کنان ءَ آس توسینگ بوتگ۔ موٹر سائیکل سوار ستکہ ہما کہ اسپتال ءَ سر کنگ بوتگ۔